پارسی لبزانک ءِ نامی نبشتہ کار صادق ہدایت ءِ یک ریزمانکے کہ آئی ءَ را نعیم پیرجان ءَ بلوچی ءَ ترینتگ۔ ایشی سرحال ءَ مرگ۔ مرگ چونیں ترسناکیں لبزے، چہ آئی ءِ نام ءِ گوش کپگ ءَ گوں جان ءِ پٹ پنژر انت۔ پہ انسان ءَ ناامیتیں مارشت ودی بیت۔ لنٹانی کندگاں پلیت ءُ دلانی شاتمانی ءَ بارت، تہاری ءُ مونجائی کاریت۔ ہزار رنگیں پدردیں جیڑگ چمانی دیما مانشانیت۔ زندمانی چہ مرگ ءَ جتا بوت نہ کنت۔ داں زندمانی مہ بیت، مرگ ہم بوت نہ کنت۔ ہمے وڑا داں مرگ مہ بیت، زندمانی ءِ ہستی بے مانا انت۔ آزمان ءِ مستریں استال ءَ بگر داں زمین ءِ ہورتیں شے ءَ درہا زوت یا دیر ءَ بیران بنت۔ سنگ، اوٹگ، جناور، ہر یکے پد ماں پد دنیا ءَ کاینت ءُ پدا نیستی ءِ نیمگ ءَ جنزان بنت۔ بے ترانگی ءِ جاور ءَ مشتے گرد ءُ گبار جوڑ بنت۔ زمین بے پرواہی ءَ وتی گردش ءَ ماں نہ کٹوکیں آزمان ءَ رندگیری کنت۔ ابرم آیانی منتگیں چیزانی پدا زندمانی ءَ اژ نوک بندات کنت۔ روچ وتی برانزاں شنگیت، سمین کشیت، پل گوات ءِ بالاد ءَ وشبو درنز بنت۔ پل گوات ءِ بالاد ءَ وشبو درنزیت، مرگ چری چری ءَ گوں آزمان ءَ سر ءَ زیرنت، درائیں ساہدار کوکار ءُ واہی کننت۔ آزمان بچکندیت، زمین پدا چیٹیت، مرگ وتی کوہنیں داس ءَ گوں زندمانی ءِ کشار ءَ رونیت۔ مرگ درائیں ہستی ءَ یکیں چم ءَ چاریت ءُ آیانی عاقبت ءَ ہمسلون کنت۔ نہ دنگ ءُ توانگر پجہ کاریت، نہ پکیر ءُ پنڈوگر، نہ برزی، نہ جہلی، اوٹگ ءُ جناوراں یکے دومی ءِ کش ءَ واپینیت۔ ماں قبرستان ءَ تہنا ہونوار ءُ زوراک چہ وتی ظلم ءُ زوراکی ءَ دست کش بنت۔ بے گناہ عذاب دئیگ نہ بیت، نہ ظالم است، نہ مظلوم، مزن ءُ کسان یک وشیں وابے ءَ وپتگ انت۔ چونیں تاہیر بکشیں وابے کہ بام ءِ آسگ ءَ نہ گندنت۔ زندمانی ءِ جاک ءُ جیک ءَ نہ اشکننت، پہ درد ءُ دوراں، پہ زندمانی ءِ زوراکی ءَ شریں پناہ جاہے۔ ہوس ءُ ترن ءِ جمبلاسیں آس کشگ بیت۔ اے درائیں جنگ ءُ بجنگ ءَ کشت ءُ کوش، رستری، گر ءُ چیل، انسان ءِ بٹاک ءُ ٹاپار قبر ءِ سرد ءُ تنک ءُ تہاریں ہاک ءِ سینگ ءَ ایرماد بنت، چہ است ءُ پستاں کپنت۔ اگاں مرگ مہ بوتیں، درست آئی ءِ واہگدار بیتگ اتاں۔ ناامیت ءِ پریات ءَ آسمان سرا زرتگ ات۔ ابرم ءَ دعا ءُ پسپارش داتگ ات۔ اگاں زند مہ گوست، ابرم ءَ دعا ءُ پسپارش داتگ ات۔ اگاں زند مہ گوستیں، چنچو تہل ءُ ترسناک بیتگ ات۔ وہدے کہ زندگانی ءِ گرانیں چکاس ورنائی ءِ ریپینوکیں چراگاں کشیت، تاں مہروانی ءِ چمگ ہشک بیت۔ گوہر، تہاری ءُ بدسجیلی ءِ جیگ پہ جیگ بنت۔ مرگ بس پہ اشاں توجیل سازیت۔ آ کمپیں بالاد، کرچک ءُ کوسیں دیم، گمجتیں بدن ءَ ماں واب ءَ تاہیر بکشیت۔ او مرگ، تو زندمانی ءِ درد ءُ دوراں کم کن ئے، تو زندمانی ءِ گرانیں بار ءَ چہ آئی ءِ کوپگ ءَ چست کن ئے، یلہ چریں سیاہ روچ ءَ سر ءُ سامان دئے، تو پرس ءُ ناامیتی ءِ درمان ئے، تو گریوگ ءُ زاری ءِ گردن ءَ چپروش کن ئے، تو مہروانیں ماتے ءِ دروشم ءَ ئے کہ وتی چک ءَ چہ یک شرتگیں روچے ءَ پد وتی امبازاں زیریت، آئی ءَ ٹاپرینیت ءُ واب گیجیت۔ تو تہلیں زند ءُ رستریں زندمانی نہ ئے کہ انسان ءَ گمراہی ءُ رنگراہ ءِ نیمگ ءَ بہ برئے ءُ ماں بیمناکیں شراب ءَ چگل بہ دئے۔ تو موذی ئیں، وتواہیں، کینگداریں ءُ لب واریں انسان ءِ ہستی ءِ گندگیں کارانی شر ءَ پاش کن ئے۔ کئے انت کہ تئی وشتامیں شراب ءِ تام ءَ نہ چشیت؟ انسان ءَ تئی دروشم ترسناک کتگ، چہ تو جسگ ءَ انت۔ آئی ءَ رژنائیں پرشتگ ناراضیں شیطان گمان کتگ۔ پرچا تئی گورا ترسنت؟ پرچا تئی سرا بہتام بندنت؟ تو روژنائی ءِ شہم ئے، بلے ترا تہار گت ءُ گمان کننت۔ تو شاتکامی ءُ کندگ ءِ ربال ئے، بلے تئی نزیک ءَ پرس ءِ پتر ءَ نندنت۔ تو پرس ءُ مونجائی ءِ پیگام ءَ نیار ئے، تو گیمرتگیں دلانی درمان ئے۔ تو امیت ءِ دریگاں پہ بے وس ءُ ناامیتاں پچ کن ئے۔ تو زندمانی ءِ دمبرتگیں کاروان ءَ وش آتک کن ئے۔ تو مساپرانی جان ءِ ژندیاں کش ئے۔ تو لک ستا کرز ئے۔ تو پہ مدامی نمیران ئے۔